دسائی ہے دردِ محبوبِ خدا نے، دنیا نو محبوبِ خدا نے، دنیا نو عظمت ہے دکھائی ہے دردِ محبوبِ خدا نے، دنیا نو محبوبِ خدا نے، دنیا نو ایک میں واگوں مولا سمجھو، ایک میں واگوں مولا سمجھو، آنکھ نپ کے کلائی ہے دردِ محبوبِ خدا نے، مولا خدا نے، دنیا نو محبوبِ خدا نے، دنیا نو عظمت ہے دسائے ہے دردِ محبوبِ خدا نے، خدا قدرِ مطلق ہے جے شے چاہے دوبارہ بنا لے، بے شک لیکن انسان ایک اللہ تعالیٰ سے سوال کرتا ہے کہ تو علی نو دوبارہ کیوں نہیں بنایا؟ اچھا اگو تصور وچ اور پردے چ آواز کیڑی پی ہوندی ہے کہ علی اللہ تعالیٰ نے دوجا کیوں نہیں بنایا؟ خدا قادر مطلق ہے علی بنا سکتا ہے لیکن بنایا کیوں نہیں؟ اس واسطے اگو جڑا جواب پی ہوندا ہے، جواب یہ آ رہا ہے، تصویر علی پوری کر کے میں کلام کو یک دم توڑ دیتا ہے، تصویر علی پوری کر کے میں کلام کو یک دم توڑ دیتا ہے، میں تو ہور علی نہیں بن سکدا، میں آپ بڑا بڑا چھوڑ دیتا ہے، میں تو ہور علی نہیں بن سکدا، میں آپ بڑا بڑا چھوڑ دیتا ہے، میں اپنے بھاگوں ہی یکتا، میں اپنے بھاگوں ہی یکتا، صورت ہے بنائی ہے دردِ دنیا کو محبوبِ خدا نے، دنیا نو عظمت ہے دسائی ہے دردِ محبوبِ خدا نے، دنیا اور بڑا مشہور واقعہ کہ مولا علی اور انہاں دے غلام کمر کھڑے سن، ایک سوالی نے روٹی دا سوال کیتا تے مولا علی نے آکھیا بھئی اس نو روٹی دے، تے کمر کو غلام بولیا کہ اے روٹی جڑی ہے او تے اٹھ تے بھئی، تے امام نے آکھیا کہ اٹھ بھی دے دے، انہاں کہ اٹھ قطار وچ، انہاں آکھیا قطار بھی دے دے، ہوں کمبر نے جی قطار جی ہاتھ پڑی سے چھوڑ دیتی، اگر یہ نہ ہوئے نا میں کھین بھی تو بھی چلا جاؤ، تو اس نو میں مثل پیش پہ کرتا کہ جس ویلے وہ سارا مال دولت وہ قطار اس بندے نو بخش دیتی ہے نا، تو مولا علی نے کیڑی گل اس بندے نو آکھی ہے، اے سونا چاندے زر دولت اٹھا تے لدا کے لے جاؤ، اے سونا دولت اٹھا لدا کے لے جاؤ، نہ بھولنا اپنے موسن کو، سب مال اٹھا کے لے جاؤ، ہن ساری زندگی کھاؤ، ہن ساری زندگی کھاؤ، رج رج کے کمائی ہے دردِ علی، سونا چاندے زر دولت اٹھا دے لگا کے لے جاؤ، نہ بھولنا اپنے موسن کو، سب مال اٹھا کے لے جاؤ، ہن سارے
जिंदगी पर खावो सारी जिंदगी पर खावो रज रज के कमाई है दर्दी महबूबे खुदा ने दुनिया दू अजमत है दसाई है दर्दी महबूबे खुदा ने दुनिया नू।